ولقد بوأنا بني إسرائيل مبوأ صدق ورزقناهم من الطيبات فما اختلفوا حتى جاءهم العلم إن ربك يقضي بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون۔ و بے شک ما جاگہ دات یعقوب علیہ السلام ءِ اولاداں پہ نندگا وشین و جوانتریں جاگہ، و ما آہاں پاکیں روزی دات، گڑا آیاں جیڑہ نہ کت داں ہما وہدا کہ آیانی گورا علم اتک و سر بیت۔ بے شک کہ تئی پروردگار آہانی درمیانا فیصلہ کنت قیامت ءِ روچا ہما چیزانی بابتا کہ جیڑہ اش کتگ آہانی تہا۔ بزاں اللہ پاک ءِ شکر گرگ وتی جاگہا، اشاں وت ماں وتا جیڑہ بندات کت، شروع کت۔ اے جیڑہ چہ جہالت و بے زانتیا نہ، بلکیں چہ علم آیگا رند انت۔ اشی معنی ہمش انت کہ آیاں جیڑہ پہ ضد و حسد و تکبر بنیادا کو۔ حدیث تہا کیت کہ یہودی 71 راہا بتاں و نصارا 72 راہا بتاں و اے امت بزاں محمد صلی اللہ علیہ وسلم امت 73 راہا بی۔ آ دگہ دراہ دوزہا رونت، بس یک ٹولی بہشتا رو۔ جست کنگ بیت کہ آ ٹولی کجام ایں؟ واجہ صلی اللہ علیہ وسلم جواب دات، آ ہما انت کہ منیگ و منی صحابیانی راہ و رہبندا زیریت و ہمئی سرا رو۔ سنن ترمذی، کتاب الایمان، باب افتراق هذه الامة، وحسنه الترمذي في صحيح الترمذي۔ ظاہر انت کہ صحابیانی تہا تقلید شخصی نہ بتگ و اے سکیں خطرناکیں راہے جو تقلید شخصی سببا بازیں مردمیا چہ رسول راہا ٹگل وارتگ۔ نسأل الله العافية۔